ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وكريمنا وعظيمنا وحسيننا وجليلنا وشريفنا وأطيبنا وأشرفنا وأعظمنا وأحسننا وطبيب قلوبنا وشفاء صدورنا وهادينا وأولانا وأعلانا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه ومطلوبه ومقصوده مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا وأزواج سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم الأنبياء والمرسلين. الصلاة والسلام عليك يا سيدي يا كنز الدارين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين. هو الحبيب الذي ترجى شفاعته لكل أول من الأحوال المقتحمين. فمن تكن لرسول الله نصرته إن تلقوا النصر في أعجمها تجني. فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير
الخلق كلهم مالدا کم پانی لاوان مشکان بھر بھر لاوے مالک را کم پھل پھل لاوان پھل لاوے جان لاوے اصحاب کا قرآن سنامن کوئی مننے یا نہ مننے دونوں جہان مرشی جرا حد قرآن بندے شاہ حسن حسین بادشاہ حسن حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ الہ حسن حسین نہ یزید کی وہ جفا رہی نہ زیاد کا وہ ستم رہا تو نام میرے حسین کا جسے زندہ رکھی ہے کربلا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اس صورت نو میں جانا کھاں جانان کے جان جہانا کھاں سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بنیا مکھ چندر بدر شاشانی ہے متھے چمک دلات نورانی ہے کالی زلف تے اک مستانی ہے مقبول یقین نعمت کریاں سبحان اللہ اجمل کا ما حسن کا ما اکمل کا کچھ میرے علی کچھ تیری شنا مشتاق یقین کچھ جا اڑیا عرصی بدران بھی غدیری ہے کیوں دلڑی اداس گنے لیے لوں لوں بچ شوق چگری لیے اج نینا لایا کیوں جڑیاں رب اشرح لی صدری ویسر لی امری